چت گەرەکە تو؟ قەت واز لە من نایری تو. وتە باش عەبو سەیارەکەی بزنگی تۆش نەبوو من. تا سه میشمارم نه این پایین شلیک می‌کنم. ساکت! مگه چیکار؟ ساکت! بگو آقا کردی؟ ئاغا تۆ کوردی؟ تو سه! یاڵڵا کاکە بێبان. یاڵڵا کاکە زوو بێبان. معذرت متوسط موافق بن بین خورا بین خورا ها سوار. بعد یه روزی خودمت هەناری گوڵ هەناری گوڵ هەناری. هەناری دۆڵی بانە هەمێنی دانۆکانە هەناری گوڵ هەناری هەناری دۆڵی بانە سەرەڕێیەکەت لێ دەگرم وەک حەمە تاڵی بانە.